دنیا کرد و از بمانش متل کرد و از سیری متل کرد باش هرچی دوستی مای احباب مایی راجی باش تمام حیات خود حسب دنیا مکرد فایده دنیا چنیا دنیا فانیه او امیروش کام بدو دنیا انشنو یو فایده گیرین تامین نکنو بنو ندامت نهایلا و تمام غایه شما حسبی آخرت بو آخرت بخبتین آخرت خود ترجیح دنیا خود سر بکرین چرا اول آخرت خیر و ابقا آخرت خیر و باقی و دنیا شر و فانی و آیرا لازم و گره شما آخرت خیر و باقی و ترجیح فانی و شر سر بکرین دوام هدایت مسلمانی خود دوام بکرین مشغول به دنیا مبش بقاسی شما فی اداره خود کن بقاسی آئے دنیا خود استفاده بکرین و سعی غیرتی شما زیف قاب آخرتی بود دنیا فانیه و فینه دنیا قیامت نزدیو نائرہ گرے کی تجی تماما دنیا ترک بک نیبو تقابل دنیا خودین بخابتی بس دنیا خابتی امرا بابا قبول کنا و لازم گرے کی دائمی شیری هر دو مارا حس کنو وزفی ماو منطقه شعالی افندی گرد شیری هر دو هر کس را باش بی من ما قابی هدایت شما قاب سعادت سلامت شما ما فداکار اضاف پیل کرد و حتی ما خان خرافیست ما مال خرافیست ما عیال خرافیست صرف ما فرض حق شماری واجی راه هدایت ما شماری واجی ما سر زاف گرام بما گنه مارشیام ببابشام ما بی من مهاجر ما بی منفی ما ازیدی ما گنه خورشنا ما خورشنا نهایرا و دوستی ما اینه بزنه صرف خوابیم به نهایرا و مارا نمسین کام این اعتقاد ما سر بیرو ما این بین حتی حوض رسول اکرم ما این بین حتی جنت الفردوس رسول پیامبر کام ما بیرو کام زین اعتقاد ما اعتقاد بکرو ما بیرو مطلقا شنو حوض پیامبر مطلقا شنو جنت الفردوس این ما تشاهین رواج نبو تقابل الدنيا تقابل ذوق السفايا ترك انا وظيفه بكري مسؤولي ان انكار تراوانا ان وظيفه داناتو انا تنيكري مسؤول بيني جريك تخو مسؤول نيكري بابا حتى مرا بيرو ان وسيت تاز انا جا بشا كيف يعمل و حضرت مولانا خالد آمون خرابانو علی ول دستماش بیل مانماش کن انو و منی آو بیارن دستماش گرد و گرش قالی خود سر او وفات کس
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم احشرنا في زمرتهم ونور قلوبنا بهمتهم وآمن روعتنا بسطوتهم واعفنا من شرور الظالمين بحيلتهم ووفقنا لأعمال الصالحات بحكمتهم. آمين آمين. وسلام على المرسلين والحمد لله رب العالمين. لله الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا رب إيمان كامل، عمل صالح، أولاد صالح، رزق واسع حلال، مالي إحسان بك، حفظ ما بك، بلا مصيبة الدنيا يا آخرتنا، وأن شاء حوض كوثر شايش جنات في دار خوه في نارتي في عمل غمار نصيب يا سابق. آمين آمين. وسلام على المرسلين والحمد لله رب العالمين. يا حضرت محمد يا سنة حضرت محمد يا رجال تسمعونكم بكل سنته دعاء بكل سنته كلمة توحيد جار سنته صلوات جار سنته علماء وانی دل مردم یا جماعت مسلمانان هیرمو و هیر مردم کیا صلوات هیر وایا هیر را دیگو صلوات پیامبر سرجاری او جماعت پیامبر یار کرنا پیامبر او جماعت بیننو او مردمان بیننو گنگار مردمان اشنوانو گرکی بیمر واجو اشیری منیر حضر پیشتر فاشیری که امید مای بکنی ما بخو حضرت محمد بن اسم اصنائیش و حضرت محمد موزینو وما بجناسنو وغير ما بجنو وإن حرمتي ما إن علاقي ما وابضانو فبشهاد إيمان ما إن لازمو جامع من جاني ملاحظة بكو إن بنا شكل سرات مني تباوري بهومي إيجا بيري كهومي تباوري بحضرت محمد بإمامتي بيه بحرابي بين وإمامتي بكتبير تباوري بالجماعتي ليه بالجماعة ما اسمك ترى سنتي سنية الرسول أكرمه أو تاتواف الجماعة ما اسمك فأمان يا الخبير داو جماعة السلام فأمان كني فأمان سلام التأشنون وهذا كي أمين السلام التمشنون وهو حرمات جدد كي أمين الزنو وابو شهادي أما يجب عمي جامعي بجماعة المسكزو إن ذات أخلاقي كرنيو من دي شاري كراتيا مواد مسلماني يشكنوا آنجي اختياري دي آنجي آمين فاجر يا إمام خود نماز کرده شما حفظنا حفظ يعني جمعتين وشرين إن ذي أخلاقي كذاب يسوع أسئلة لايقي منيو إن أخلاق إنه من تشبيه عبادة أرمنيان قال ما ذنب التنسوب الواليات بأنا شاكر جايك إنه عبادة ما نايجي قيني وقت قريك نيرو دار حفظنا حفظي ورينا بينهم دي أخلاق وقت نيرو دار أو يانا أو الركعات يخش كانوا فرعوا قابوني بنا ترى حرماتي ببين باوري بآخرت ببين بثواب الجماعة ببين كيف 2 درجات ثواب يزيدوا
منو لایقی لطف مرحمت امتی که امیدو به که امید عبادت کنو به حضور امید عبادت کنو ای یادگار حضرت محمد صلی اللہ علیہ وسلم محرامو منبرو ان عینا بین انینا بین تخصص یو خیال کرن جنب راضیانو bir ateş ekizahın geri biraz yani ve lazım hakkım müminu gelen mazluk ihtiyar içma ihtiyar insan içini meren içini o adiliyeni camia namaz ekin ve cahililer tıkvaz ni destlerini fazlası jet o testlerini o bana ne derdin o sünniyenin cemaat namaz ekini tercih sünneti seni Resul-i Ekrem seni tercih ezan-ı Hazreti Merdani Muhammed'e seni tercih ezan-ı Hazreti Muhammed'e seni kuşları kâmeti Hazreti Muhammed'e seni o bu cemaat sünneti seni Hazreti Muhammed'e önce alak etti şeytan Müslüman değil mi? Enyu metre felaketu nuqsani din merdman telif radiyanu nuqsani rızkı merdman radiyanu nuqsani ameli merdman nuqsani cenneti nuqsani merdman radiyanu ve ayna dikkat bitirin ve cami şuma 5 vakit deri abı bu ve 5 vakit ezan bervandeş ezan-ı Muhammediye bir 5 vakit وأتعب شمارا مدقا بيري شك مادان كام قدنا يو عذري كجني مراجعة دوي خدمة كي خدوها بيرو ترى شنكي تمؤمني تو مسلمانة إسلامك چرا جرتمين تو چرا سنتي سني حضرت محمد بن جاديا جرت چرا كي همي مراد تو سنيري كي همي وتجرى جرنيري وحضرت محمد نيمري دين بكتبين وحضرت الشايعين شميت محرابي يقنو رسول أكرم إمام سيري فإن بركات ما يجي بكتبين وميرا بوازي بجماعة نمازك سواء جماعة نماز كان توحيد كلمة توحيد جاموني وما تعالى توحيد ومي كني بان تسبيح صلوات حضرت محمد صلى الله عليه وسلم آمين الوان شما دحبني وات يلعبوا في ما تسبيح صلوات شامل تربية أو جماعات من الجماعات أو جماعات محمد صلى الله عليه وسلم آسان پیامبر اور جماعت بینن بین یا جماعت ایسا لازم یا تو خود بمولنی پیامبر یا لازم تو بینی خود هر وقت 5 وقتان تو پیامبر بکر ہومید بده اشناوت تو بینی بمشاهدی تو پیامبر شاهد ایمان ما فیل معشد دفتری ما ده حفظه دره شنو حافظ پیامبر بر اینه یه دفتری ما ده قدنی بینی که ما قدنی شی به جماعت ما نکرد خانیشی جامعی حفظه یو روزه که یه عبادت آرمینان شنو یو نمازه که تاشتاری درکات کنو او انا میبرم به ایننا بتریز نیم یوش مقاطی سون جواندو یا دوی شما حقیقی دوید آمیان اگر مالای شما چینی بو به جمال ما نیر کردیش اصلا هنین آدو علاقه ما آدو چینی مطلقا و دوزی ضرار بینن مطلقا ضرار بینن مطلقا ضرار بینن رندیرا برکتی اسلامیت را محرمانن انه نکرین قابل 50 پاونوت قابل 3 پاونوت انه تماسی نکرین و مالای شما ببو چرا دو به مالا نمنو به جماعت به جماعت به جماعت به ازان نمنو وقت به جماعت به جماعت به ازان به دو اسلام حد نمنو گناهکار بنو بگنه ایننا متقا شروع جانا ولو نماز بکن ایننا بترک نیم جوشی دائما معنی عبادت بگونه عبادت چو معنی نماز بگان نماز چو وقت تلماش کنی گرد بگانی او فاتح توانینی
چرا تو امید قاسی مناجاتی تو به امید تعالی اگر تو بزانی تو بانی تو چرا چو وازینی تو اینو چه قال تو تلقات کنی اگر تو بزانی اینو امر جنبن شیخ بن حوتای سر لازم از تو همان نزانو بجمال ما فکرو نزان فاتحه خراس بوانو چرا قیمت نزانو امج نزانو دیر قیمت چینو معنی لماش فاتحه خود نزانو معنی اتحیات خود نزانو وقت جریجی عام باتش گوش خود نزانو خوری نیکن مرا این آئی ضعف نقصانی که ضعف پیلو ضعف عیبو یو ندامتی کو پیشمانی که ضعف پیل جری برازینو من دنیا چرا یو عبادتی که بے معنی کرد من چرا بغلط عبادت کرد من چرا نیزاند به همه خودی قال کنه چه قال کنه یعنی بزانی وقت تبا اعوذ بالله من الشیطان الرجیم یعنی تبالله معنی چی یعنی از حفظی خود کنه بحول قوتی همه تعالی شر وسوسه شیطان شر وسوسه شیطان از حفظ خود کنه گرچه بدان شیطان هستو وسوسه خیالاتان براسنو من وقت ورش لماش ویا قرآن وین ویا گوشتاری قرآن کرد ویا گوشتاری وعد نصیحت کرد درکی حفظ خود بکرو بهم تعالی وسوسه خیالات شیطان چرا شیطان وقت من گوشتای قرآن کنو ضعف دور کنو وقت من نماز کنو ضعف دور کنو ضعف لبینو وقت من گوشتاری وعد نصیحتان کل ضعف دور کنو ضعف لبینو چرا شیطان رمضانو اگر مرم به حقین گوشت بدو قرآن ہدایت نور ایمان کن قلبی زید بنو ایمانی باوری بہم تعالی زید بنو قلبی پانک بنو گناہ را عقل سلیم برازینو شیطان رمضان آئیلا جبت بنو حتی شیطان قریشی آئے مشرکان تعلیم کرد و تعریف کرد یہ رابط این یو بنا رابط ہیں واسه شما دی حضرت محمد قرآن واننو نیمو شما گوشتاری بکن شما واسه گوشتاری کرد شما این دین خدا شنه دین کارکان خود جا بردن یا شعری که حاشا کرده هستو کام گوش بدو قرآن در حد دین خدا آگه نمی شما گوش بدی قرآن حضرت محمد واسه پیامبر قرآن بوانی بستان خود کردن گوشان خود کی اشتیم خساره خسر و رمه وقتی نصیحت کرده هستو باید ما وقتی گوشتاری بگیری ما دین خوب بطال ما جا بردیم حقیقت این به این آیلا یو بنا که ذات تندهات یو بنا کردیم این وقتی پیامبر قرآن بوندیم پیامبر هر کسی جیرین سوخاقان هر جا زنگی در قرآن وندیم تبلیغ کردیم تبلیغات براشتیم اینه یه وقتی آنین پیامبر قرآن وانه همه گشتان خود کردیم گوشان خود چی اشتیم ساله خود رمین باید شهر کده هستو کام گوشتاری بکرو در هم دین خود ترک نمیشون دین یسر یعنی یه تأثیری که نیش قبول کردن حقیقتا تأثیری که واقعی گوشتاری قرآن هستو من آیلا لیکن شیطان نخون زانو لماج حقیقی من امازمان کنو بحشا منکر هرچی مخالفت امیر است لماج من امازمان کنو آیلا شیطان زانو اگر یو لماجی که حقیقی بکرو هنی تأثیر شیطان را خرسیانو درشنو نهایلا شیطان ضاب لبیانو سعی غیرت کنو لماجی که حقیقی نکرو بغفلت نکرو غلط مونو قلبی غافل بو بنا شکل لماج بکو لماجی قبول نبو شیطان را نخلسو نهایلا ضاب لبیانو قابع ہے
جرك مازم تظنوا وما تعالى أمركم وإذا قرأ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. وقت القرآن واندش گوشتاری وقت تو گوشتاری که رحمه تبر حتی کذاتی کردی گوشتاری شما گوشتاری قرآن نیکی بانده نیکی قرآن وقتی ینوانده شما قاد کنی حمله شما ابوها حجی شما پیر شما یون منی جو انتفاده آکنه قاد کنی یعنی شما ری مرد نیو گوشتاری قرآن قاد کنی از یو کلامی که بیر باتش یو زنی که بیر جنایش گوشتاری کنو قاسیم ون جرانی بیان بنو زی کرا گوشتاری آی زد کنو گوشتاری آی کلامان کنو داش واسو قرآن آموانده بنو یو گوشتاری یو قرآن ترا آینا ما حافظ من ما شرک واسو قرآن آموانده حرمت کن قرآن اللهم تعالى إن حرمت برات إنه عينا واسط وما تعالى واسط القرآن وأن تستعيذ بالله حج خطك وهم تعالى شر الشيطان خيالات الشيطان يا تباني أعوذ بالله أتحج خلقنا وهم تعالى من الشيطان الرجيم وأسبسي الشيطان الرجيم سبحانه الشيطان السوء يعني بدامار المرزمان واسطة دامار المرزمان ورسمانه قلب المرزمان بقلب المرزمان الجاي السوء هيك تشتدو کرسی هستا میکروفونی هست یعنی اوجا روشنو اوجا قال کنن دو وجود انسان آی قالانی من تیوان از قال کنای از مانا حافظ نه تو قال کن نه تو وان شیطان قلبی تو قال کن و قلبی مردمان به قلبی مده از تیوان از حافظ نه شیطان اوجا وسوسه برازن خیالاتان برازن چیان پرسن چیان سوال کنن چیان خانم گیر مردمان تعالى يا معلومات حيث خد كان بهم تعالى أعوذ بالله من الشيطان الرجيم وانبا أو تأثير واسبسه خيالات الشيطان يسر نمون بعد نعمة يوم تعالى عنه خبير إحسانات يوم تعالى عنه خبير الحمد لله حمد سنة هميرو محسوس هميرو قابي هميرو تعالى وجبال رب العالمين هم تعالى ربي تمام عالمين دست 8,000 عالم ايشي هم تعالى ربي تمام ان عالمهم يا ربي منو ربي تمام عالمين ليش يمثلهم باجبهم الرحمن واسط الرحمن يعني معنى طبعا يقين معنى انه يعني رحمته تعالى تقام موجودات بين الكائنات تمامين رحمته من استفادة كني فائدة زينيني بين نائل رحمته تعالى في الدنيا الرحيم واسط الرحيم يا خبير وما تعالى بالروج آخرته بقيامته قابل مطيعان رحيم يعني رحمته تعالى قابل موجودات المطيع بالروج آخرته انتقال موجودات المطيع هسته آيتين رحمته من استفادة كني بين الله رحمته من أو موجودات غير مطيع رحمته من محروم الدنيا هركز بين الله رحمته من لكن آخرته مطيع التاني تينا الله رحمته من كريك آرشان بيان خطير الدنيا الكافر جي المسلمان جي مطيع جي غير مطيع جي يو حسابهم رحمته من استفاد كني العالم معلم مسلمان والرحمة جيني الدنيا ريانو ليه كافر بقى الدنيا جيني خراب وتن ليه رحمة يومي هيك اسمه موجود رحمة يومي هيك رحمة يومي تبارك العالم تكي معلم ايش وان الله بلانكات فاسقو كناكارو إطاعيهم الجنوب وهم تعالى هاتي دونك
وعد هم يتعا كنا عبادات كنا هم يتعا نظام الفلاكات والرفان من فولي من السبب باعتقادي ان الشيء غلط هم تعالى الرحمن الرحيم هكذا تمام الموجودات الأرض انه قريب ان يقول نخافي مالك يوم الدين يلكي ديار خميس يعني بونو اي وهاري حاكم روز القيامة شيك هم تعالى روز القيامة ده هم تعالى حاكم آروزو وهاري آروزو بغير هم تعالى حاكم وهاري آروزو هكذا تقام مخلوقات أسو تمامي حضورهم الجليل تمامي محتاج رحمة يومي وما تعالى بيو غضب يشجن غضب ني أول وآمو ني آخر يعني نزع غضب عروش وما تعالى ني غضب لو يو غضب يكون تمام التعمران تاسين قرآن هكذا بن واي نفسي وما تعالى إجبان فلا تسمع إلا همسا تروجي قيامت ده تمام المخلوقات ترى بغير انا هالكاي تيجي اشنوي شو نيجي قال تمام الزد فران بمال وبملك وبأهل بعيان بأنا شكل كنت حضورهم من بلانه وطرتي غضب هيبتهم تعالى خفدايش بشويني منه سر هالكيني انا يوم فلاشتكو هم تعالى بيان عرب ايمانيين عمليين خيراتيين لا مقبول وسعد قبول نبر يا رب حلما بكيين را افعالين را حركاتين را آمين واتباع آمين معرفة يا رب انزعيما قبول بك يا رب الغنيمة آمين إلا جايش لما كان مناشات عميل قال كان مناشات كان لما اشتو البتة ما نتكلم قلنا فحشانا منكرا إن وقت إنا بتباني خوي زم السورة وانينا يو زم السورة مثلا قل والله بواني يو حرفكي بجد خيرون قل تعرفين كانوا بيت خير هو وجد حرفين كانوا شورة خير الله تعرفوا وجد كانوا شورة بن هشتاي أحد وجد كانوا سوزيس قل هو الله أحد كانوا سوزيس خير أنا وات يسوي بيس خير يعني نفسه أنا واتقاد سورة القرآن في بواني سورة در بواني آياتان فاضل بواني خير تو فاضل بر نوات غلطنا الله أكبر آني خلباني آني خلبيرني والناس خلباني وما تعالى بقدرة قوتي قدرتينو يرى بكليك شوشينو في حضوري يو هميك يرى بكليك شوشينو غير هما شنو معبود حضور يدي خبر دانو قواه حضور يدي تجيني باشي قرونين شنو الركوع انا وشنو الركوع واني سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم هيد الريواني التنزيه ربي خو عظيم كنا حقيقي نالائقي واتشي كافرانا واتشي مشركانا واتشي جنسدانا تنزيه ومي خود كنا الخبري كنا واتشاني را معنی الخبري كنا واتشاني كافران جنسدان مشركانا وان التصاريخ هوانين وان سمع الله لمن حمده هما تعالى عشناهم كام جري حمد كر كام جري حمد كر هما تعالى عشناهم كام جري حمد كر
العيسان تجوانسا ربنا لك الحمد تلك تعني خلبان سمع الله لمن حمده الله تعالى عشناون كم في الحمد كذا إنه تجوان ربنا لك الحمد أي ربي من أي ربي ما لك الحمد ترجع الله الحمد سنابك يا تبالي آيلا مردم با ایمان دمان نماز کرد ایمان واسه سمع الله لمن حمیده گرد نیواریده تو گرد واسی چو گرد واسی ربنا لك الحمد چونکه ایمان وانو کم هو بینی حمدو کومه تعالی اشناوانو ایسی لازم چی لازم یعنی گرد واسی ربنا لك ای ربی ما تری رازا حمد سناب يا سايباني تجي مادم ايش وجبان سمع الله لمن امام ثم وجبان ربنا لك الحمد شكلهم قد شكلهم وما اشناهم كان جيد حمد كان او شكلهم اجرب واش تتشاف ما جاتي بعد ربنا لك الحمد يا رب تبي زاد حمد سنات تبيهم جاتي واش نمو ايه لا نزاني ماماني ما كني كي شما نزون ما سك شما الهواج نيو طلال جيتو ماني نو واسه شركو سيدنا ورش كاك يوم الظلم يلك فايلة بعض سمع الله لمن حمده ربنا لك هم جاءني في الفايلة بعض تخيران فرازو شير السجدة ماني جاء هما فايلة بعض الله أكبر لما السجدة أكبر بخلصنا واسه السجدة يلك يجعل الخبير دخلتهم كانوا وأذنهم وأذن شمجي يا رب استأذخر خاف كذا أنجي بنا هار أنجي هرت المخافكين ينحجوته يا رب أدواه بنا هار حرح نقول البيت وقت أزهر ورازينا أنجي راح نقول البيت مخوعش تتصير من دخلتي تتكادوا پیامبر با وحی که به هدیه تاریخ فرونا نگان همیه خوازان نگان همیه در انه آی شامان سبحان ربی العلا سبحان ربی العلا سبحان ربی العلا این الرمو واسه انه معنی او حضرت هو حالی بس حقیقی وانتهى أخلاق الإنسان لا لازم في خلاف الأنس أو في الأفعال كل قسم داعشي في تمسلو لا تمسلو لا مؤثر مردم بخلق كيف جماعة کار گوری که ذوق و صفا است که مثلا نفس انسان ها جینی و انسان ها در بیدار قرآن قانون ترک صلاح فخلف أضاع الصلاة واتبع الشهوات الواجب جاب رازين وحاضر الشهوات هاي أولاد الكرام سلام أتباع الكرام سلام بأن شكل شو الهلال وما يتعلم بالجد التجربة بسبب تابع الشهوات هاي لا الله لكن هاي هكذا الظروف شهوات جنيه زوجي كتماني
انواع الردي مخمدين الردي يعني انسان نفس بعض الناس بنهار مشكلوا انه زينة الدنيا هكذا سرعات كانوا بعضين كي هذه الدنيا عموك في هذا الآية الدنيا دائما مع الزمان هيتي yardım şeytan biraz dünya ondan bahsediyor. Belki de var, var. Rasler. ancak maaş benim bana. Bazı ki hakiki ben tutuklu daimi maaş. O şahın sabah kemal eşya. Aksif başına bana yok. وقت الأشياء وأستلئن وسيد كمان تريد ما يكون بالتنسيق بسنة قاتل ما لما يكون بالتنسيق لا بأس حقيقة طلبين صحيحي أما لما يفضل يمكن بالرواتب والتسبيحان يمكن كتاب قدي وأنا ذاكرين شيء مثلا كأنه وقت لما يذكر في جماعات وقت الجماعات يا جماعات وقت الجماعات أنت مشهور موت حتى جماعة خلصنا لله الفاتحة لوجود يتجاوب التسبيحان بك سنة الصلوات وحدك الزمان بعد زمان دنيا مشغلة الوقت اللي ما يجوز كاد دنيا مشكلة تباين وعلى ما بين طيب حتى الدنيا تأثير تبكون لما جي نمروش أو وزيتته چکم گم چرا ما بین چیان و دو برزانده حقیقی نماش بو چکنی بردن yani eseri günah tesiri günah kalbi merman selam ben daima sakılyayı de aynı hakikaten ahiret yarın معاني قرآني معاني مثل چيكو وظانو أو تأثير جري كانوا أثري كفر شقاق نفاق سوء أخلاق شقاق تأثير معاصيان أسو أو أثري فردي قلب مردمان سرع حوانان دائما رونقي مانان إن عينا سيصبح مثلا بأهل الدنيا يا نمروش عامة ونمروش أي حوانا وقت التراكت تعاصده الدنيا يعني تعلاقيت تيكي خطائك تنمونا سلاح سراكين ووقت ورزين أنجي سلاح سر ورزين نائلة إن زمان ده مردمان دنیا را بخلص نبرد و مردم تابع دنیا و شیطان و هوا نه چی لباش این وقت شما لباش دقت کرد الهواتبی لباش فرزان بعد لباش فرزان تو تسبیح خود کرد انو بنو مانع شهواتان بنمانه اثر دنیا از دنیا تو سر تأثیری که نبرازن شیطان اهل شیطان انسان و وضعیتین تأثیرین قلبی تو را بنو تو خلصین اگر لماجی که حقیقی چینی بو رواتبی تکامل لماجی تکامل نکرو
بغفلت بکرو پیانی دی بنا سبب ترک نماش تأخیر نماش بنا سبب آی تأثیر چی جد تأثیر کنو دنیا ضعف تأثیر کنو که دنیا ضعف بیو مؤثر حیات دنیا آی انسان قالانیین ورشت و حرکات سکناتیین تلقیناتیین دائما مردمان سوقی دلالت سوقی غفلت کن یوشی گرکی بانو مردمی که ملا بو و یا شیخ بو که زن سلاح جرا بکری وقت اگر که دی و هاری وظیفه خودیو وش زي اهل الدنيا زي این حرکت کن و آیرا ضابر من تأثیر ضابر آزیم مردم به آی ضاب خرپیم گره مردم جبان هونجو والله و شیخو رندوبان و تا هم زیدی تیر مرا زیدی تیر باعث دنیا حواسی دنیا کنو پی دنیا خویتیم پیشون حال بک گره انی بو او وضعیتی آی ضاب مؤثر و من آیرا ایتی برم زوبی مثلا فاسقی تأثیری نبرازیم تمام فاسقو برا اینو لیکن وقت نتیجه مردمه که این مزانه سلاح جرا کرد این وقت تدی وضعیتی مطابقی زانایشی تنیو و تسر تأثیر کنون ربان اینو الاشرا ترسنا انچرا درشنا ام گرانا و چبانی من مرا صالح تیر و مرا عالم تیر و مرا چیو و اینو وضعیتی اینو اشرا انظاف که تأثیر کن شیطان والا تچرا تغییر ازال جیدی تیر چی نزانی احمقتیاتی که قری صوفی تو کنی اینو وان بر مأثر بنا اینو وقت آیرا وان تو وقت دی یو مردم هنی مشور لازم چی تو لازم چرا متحضاب مأثر یو کافر ایک دینسیز ایک تأثیری مردمان سر نبرد نه حرکاتی سکناتی ورشت سرچی قالان پر مردمان سر تأثیر نکن لیکن وقت تو وان مسلمانو و تدی وضعیتی منافقو یا مسلمانو مثلا تأثیری مردمان سر زیدو شعفندی را مثلا بون مثلا کتابان یو زندیقی که مسلمان منافقی که مسلمان بود ظاهرا تأثیری بقاسی هوتای کافر زیده تو سر است سنی یو هوتای کافر بیرون یو مردمان سر بیرون سنی من نشکنه یه مدافع بکرو یه مناقشه یه چی بکرو جبهه بیرون نشکنه چرا تیو یو هوتای او یو مردم بقاسی هوتای کافری تأثیری مسلمانان سر بن یو کافری که نبن که وقت منافق بو و یا اهل دلالت بو تأثیری باتشی زی باتشی هوتای مردم این آینا وقت تدی این مردم ظاهرا نامه یه باتش مسلمانه لیکن فاسق بو منافق بو جراد درش تأثیری ضاف زیدو مردم نشکنو محقق قلب مردمان سر تأثیر برازم چرا القلب من القلب سلیم قلبان اختر رای است رای شیلی و بنا این فکری یه قلب مردمان شنو ایلا شنو این یو بنا چی کنی نیوشی کنی
مردم منافق زي چیو ورم بیرو زي تیفو خوز سنی ساری منی و بینانا گنو زي زکان که نأسی ینو او قرب ینو قرب وزین چی دو بجو پانشش روزی بین ینو رسن ایتان herkes نوباو نواشي كون نواشي قدش أستو لاعتقاد واتشارع أو نواشيين اعتقاديين واتشيين تلقيناتيين زي قريبو زي ورميو سنة تأثير كانوا من جرا كانوا مازم هاي تلقيناتيين اعتقاداتيين أنا نواشي كانوا في نواش كونوا من آيلا گره که مردم من بو مسلمانه بو و خوب من بون اینا گره که مردم حزی خود جماعتین را خوی و اخلاقین را تگرایشین را همشی بشکو که خود بکو نبردو اولاد جنیهی تتی یجی تابعی او نواشي ببي او نواشي بيسكت ترى وما تعالى وان يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة أعدت للكافرين فرض عينه كلام جراك مردم نفسي خو أهل عيالي خو عادل جهنم را محافظه او عادل شواته لش انسانان کر انو عذاب قابل کافران محیا بیرون ینا انتخاب بیرون خو اهل عیال خو ان عادل را محافظه بکو ما تعالی فآیت وانو آیرا مردم مسئولو تینی خو را تطان خو همانی بی دست بانسر مردم بفعلین و عبادتین صحاب کن مردم بگنهیم ترک لماج و اطاع اسیانیم من گناه کن مشترک پیامبر صلی اللہ علیہ وسلم حجت الوداع كلكم راعي كلكم مسؤول عن رعيته شما پیر راعی يعني شون سني مسؤولي محافظة برای خویا شماش مسؤولي جني خورا مسؤولي سؤال يعني كردس تتان خورا شما مسؤولي وما تعالى السؤال شما لك وجفه شما مسؤوليتي شما را سؤال شكن أنا قريك مردم يعني ضاف مردم استين جنی الماج نکنو وانمرش چه عربکنیو وقت ول ماج نکن پر راضی به جنیشی جهنم وشتدش ولو یه لماج کرد چرا مسئولو چطوری لماج نکری یوشی برزه به این به ترک لماجین ببو وشی مسئولو مستحق عذاب بنو و روز قیام ده جنی گرانه گنو تتی گرانه گنی وانی ما نظام بی تزانای بیت چرا ما این عادل را محافظه نکرد چرا من ما این عادل را نکرد تأشکین تجامعه می تأشکین من بکرد تو منی بپانده وانی بابو تأشکین از ستیا تو مأشکین من لعنه چیا این عادل را تسینی از محافظه نکرد گرانه گنی وهم تعالى وانو انو سبب من شيعيش جهنم ان بچرا تأثير مسلبه ووظيفه خود حق من جانيار محقق موش گرانه جنیز گرانه گنو تتیش گرانه گنی هم تعالى جي مسؤول کنو نعایره گرک مردم پینی انه بیار خو بیر انو جنی منه
مسئوله اینا یعنی ترکیل ماجی را یعنی سوال کردش و حقیقت مردم اگر دقت بکرو سر بندرو جدی مطلق الماش کن وقت دیگه نکنو مرتدو فلا گره نکاح مرتدان بطال وقت بالمرتد نكاحي شنو بطالوا بنو زنا بنو كفر ترى مرتدوا نكاح مرتدان جائز جو كراكي جني وقت بالمرتد كراكي خلا تبركو كراكي عن تاريخين قال جماع جين بن حرام چرا مرتد كراكي جني مرتد نبو نتيجة فعل أفعال استي أن زمان الجني بنو مرتد أولاد بني مرتد وقت أولاد مرتد ما لازم مرتد إيش باوي خراميون باوي إيشيران يعني نكاح نماننو نعيلا نرك مردم دقت بكرو اهل عيالي بإنه زمان بإنه باتشان إن زمان باعتقاد إن زمان ظاف چيشتي في بن مرتد إنه وقت في بن مرتد لازم إنه كرك چرا دور شيرو أقرباتي إيرس نكاح هوانيا إنه نجيني تيمانم ني أولادي ماني چيك مانم أنا إنك في عمل سلاسة يوجينيك خو چی بکن پرده خوب بردو خب بخوابنو و شیر و چارشو شار مبینو و راشی چه بخورا بانو پیش شار یبینو هواسی شار شیر و جم به این اشیاء که خود تشکیر بکرو بای جنتی چورا سر دور یعنی زنده مردمان آجینی بای جنت نشون پرنکی yani bu cennet raç mahrum ben. Ne ki cennet? Şahit cennet. Yani bu cennet raç mahrum ben. Naila gerek madem tutanıku, cinyanıku, banderi, hevesi, münafıkan nikr. أو تعسيل دائما الشو وابير تحت نين وابير تحت وقت توجع حتى فيران دوانا وابير تحت شو ينو سنو تأثير تسال بنو وبن تأثير ترى نبيجنو لأن وقت الشدور بن تأثير ترى بيجنو كونو بن تأثير محيطكو من عائلة ما بس ايوه سيديار بك انجيو كيك هر روز شانشیر اوجا صبح اوجا بندرو مثلا تحصیل او مردم یه سردو بر باشیر بونو زوبین مبست اکاب من توتی خوب غیر تحصیل ابتدایی نداو کردش مچه زانو مچه حواس کردو بچه باور بیا مواقع تیز گرزی مبین حتى بكايام كان مخصوص دائرة ما دكتور وان معلم وان ان الله يشتزكي وورج باشا وابون توان سا واگر تو انو چی خلاف پیشمانی دگری تو هد چنو والله تیزا تو دگر دانی تحصيل فقيتي مصطفى كمال بشو والله واز بخود نشوانا من تتي قابل من لازم نيو تحصيل تشي واوي زيتو ترني واوي زيترني بو رنو تشي وازيتو نوادا مبام والله مش انباتن يعني gerek مردم تتي خلاج خزي خبو تشيبك تتوازن تتبعهم كانوا ووجو وأبوازو وبيهم أنا تيكو نوازن تبعهم نكني لا يشكو سوق عايشان بك تنك عايش كي استي تبعهم نكني ما
اما بحثنی بیو او مردم چطوری چه لازم یعنی توی چی که فایده کتونی بجنو چرا او مردم بیو باش بکی تو بهم دیکن ایلاش تو بباعت تو شاو تو باش بکی به چه اینا من گشتیم چی که تو بهم کن ویشی تو یعنو زی اعتقادی تو والله تو ببزید تو مسلمانه و اوش مسلمانه و دیندار و اوش دیندار و محتقدی و اوش محتقد و ای گیریجی و اوش گیریجی و چه بنوازه تو زی خود سر را لای خود چی مک چرا مسلمانه را و تیر چی کبین چی ایمان را عمل صالح را و تیر سعادت دنیا دا چی پینی اینو چی دنیا آخرت پر نکن دا آخرت عمل صالح ایمان کامل عمل صالح پر کن تقوی پر کنو ترس همه پر کنو اطاعه همه پیامبر همه پر کنو رسن یو سعادتی او سعادت دنیا دا چینو نه دنیا دا گوش اشناوت نه دنیا دا چی می چوی دیو نه دنیا دا همو خاطر چوی و سعادتی که پیر است ما معتقدی به این سعادت آخرتی ما معتقدی به جهایش جنتی ما معتقدی به جهنمی این آیا گره که ما خود زی اعتقاد خود جنی خود اهل عیال خود با او اعتقاد ما وهي بكري انه اعتقاد سر في بدي محتاج اعتقادي في بدي كادش وبيان بكروه وتخطير بكروه اجا حياتي اهل الكفر اهل الدلالات اهل الفلاكات اجا او حياة ما بموسيين معناها ما تماما تسليم كفري تسليم جهنم عذابهم كيف انا روزه کیانو تو مردمان وان باوت چرا من کس تشکین تو چرا من زی خود پیر نکرد انا آینا یو فلاکتی که پیلو گرک مردم جنی خود توتان خود چی بکرو آینا یوجی این مسئله است مردم چی را حض بکو چی اعتقاد بکو اگر زی مردمان نیم ما بین مردمان محبت نمانن یعنی بابتی اولادی نمانن اگر او زی اعتقاد چی نمو ما بین شما خرپیانو یا او ترا خود کن یا تی را خود کن یا بین دشمنی یو بینن تره صالح فاسق را حض نکنو فاسق صالح را حض نکنو چرا مؤمن کامل را حض نکنو کامل مؤمن را حض نکنو انا وقت توازن لا شتر حض بکن جنیتو کنیتو و او زیتو محتقد بو مؤمن بو صالح بو متقی بو آی چام ما بین شما ده محبت استو فایده استو رابطه شما بنو رابطه سعادت سلامت و پی عیال خود جنت ده على الارائك متكئون انا فانسر بندين مع شيء او سعادة لازم ان اصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وازواجهم في ظلال بالسيان داران في ظلال على الارائك متكئون انا فانسر كرسيان سر روشين مقابل يوبنا انه افيكي ميوه جنت وين ذوق صفي جنت كن لازم گره که تو پیا جنی خو پیا او تو اسی تورنی حشیب چی تو گنوجه گره که آینا پیر خود بیلی جنت ده او قنفان سر گره که مقابل خود وظیفه ما او نظر ما انواز به وقت نکاز جنی بشیر و جهنم تو شیر و جهنم نامه بيروندش لاج فلان كاش جهنم لاج فلان كاش بين عذاب عذاب ان انا بين يو حياه يو فلاكتك يو مصيبتك يو لكيك انا اولاده وجا مردم سنی وقت حشر اما aynı زیتا من بچم متأثر بنو پیچان شا بنو انا وقت لاجیو جنیا انا یو بنارا بسینی و ابدیشنو جهنم و ابدیشنو جنت انه حتى في عمل انه حال توصيف كانوا وانو شاري انه
محشر وقت حكم خلصيا شاري محشري هم تعالى مساعدة واضح وأن يا ربي ما يوبنا رسين ما مساعدة بك ما يوبنا سر شيم بكري ما ببرني وأن إنه جني مردي دا باب لاش باب يقول كني باب أخربات خائش دوست خائش نهاية يوبنا جيني 1000 سر يوبنا سر برمي شين كني ومانو تشربي سبب من وانات متروات خبر من نكال مسكت انه يوبنان شي كني يعني لو ما يوبنان كني او برماني و 1000 سر او مساعده جنو 1000 سر بغير برمایش معشر چون نه یو فلاکتی کو وانو سعید بک غیرت بک آروش و جنیت کنیت لایشت عقربیت و تدو پیاشو جنت سعادت تمام تکامل مکرو وقت تو پیا نیشی سعادت تو تکامل نکن چرا انسان تقابو تنيا لاجيو كنيو عقربيو انقال لاجيو كنيو شيرو جنيو بكو حافظ شقا تأثير دانجا اشكان شقا واج مالكو پير دانو اگر بخل بير ميدان مالكو پير دانو نعايدا او جان انجزي ان الروجو ان اي چام پهلنك دنیا پھر ایبو بدو فایده نکن بدیه پره نکن نایلا گرک مردم ملاحظه پینی عاقبت اعتقادی محشر پینی حکم محشری شیایش جنه ملاحظه او حساب خو جنی خو اهل حیال خو بکن لایقی سعادت آروج گرک حفظی اهل حیال خو بکن فلاکت آروج الوجبو قال مردم بكر وقت مردم اول دقات كات حتى وقت الزوجية قال دقات بكر الجناز انا صالح وصالح ديندار وديندار قال بكر مردم اول النكر وقت البينيد فرنكن قال اول شيء عند مرد دقات براد او اول شيء خد تميز كات حركات نور على نور بنو لكن تكيسي هنا إمكان شنو إمكان هداية شنو إمكان عبادة شنو فاسق في البيو بابي داي فاسقي محقق بجين دوام فسق كان نايدا مادم ين آنج گرك مجادله بكرو مطلقا شريعت بانو جنيات آني گرك بلان فاسق ميصالح نكاح فاسقا مكروه رنيو تبزان فاسقو گرك نكاح نكري يعني نكري جنيه خود چرا فيني ذريتي تو بن انا ذريت فاسقانا ذريتي صالح زور كم بجن نايلا جمع بقلبكو وقت جنيه خواهد گرك جنيه هذه اعتقادي يبو اعتقادي شو اعتقاد جنيه زيادي صحابه انكرت چرا يو صحابي مرتده كي مشركي كي نكاح نكرد حرام هاتي ببن مسلمانه اگر جنيه تده مسلمانه نبن قبول نبن وقت حضرت عمر مكه را به مهاجر 4 جنيه بي جنيان خورا تکلیف کرد جنيان وانه مشرک بي و ما دین خسر مانند ما نی حضرت علی جابرتا بعد آی جنيه بي مسلمان آمه و هن خدیو هن نکاح شما من نیم او چه مسئله ما خدیو نکاح بطال نشه ما بریم به من مسلمان شما نیمی شما شرک سر من رنده اتدام کرد مشرکی اومای تعالی ما بین ماده او نکاح فسق بند نکاحنی جایز نیو شما بین نیگرد نه اگر مردم جنی اگر زیگی نیبو جایز نیو مثلا اسلامیت
جن الله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الصلاة كانت على المؤمنين كتاب الدنيا كابس والبومانش متاكد والسيري متاكد